تون رڳو ڳالهين جو ڳهير آهين، ڪندين ڪجهه نه. اڃا ڇا ڪيان تو لاء، ٻڌاء. مان هتي نه ويهنديس. اهو ڇا ٿي ڪرين؟ گهر جو تتو ٻاهر وڃي، ٻاهر جو تتو ڪاڏي وڃي؟ مان بس وڃائي ٿي مائٽي. اتي پڪي پئي اٿئي ڇا؟ ڪرائيندئي اتي بنا دول جي ڊانس، ڪونهي افعال تنهنجي مائٽن ۾. اها ئي اميد هئي تو مان يوسف، اڄ ماري وجهندين ته به نه مڙنديس. نه ڪر نه مٺي، تو لاء مون سڀ ڪجهه ڇڏيو. ابي امان سان مان بدتميزي پيو ٿو ڪيان، مڙي وڃ نه. ڇا ڪيو ٿي منهنجي لاء ها؟ ٻڌاء ڇا ڪيو ٿي؟ منهنجي لاء صرف ماء کي به تون نٿو پلي سگهين. هن کي روڪيا ته اٿو، مڙي نٿي ته ڇا ڪيانس؟ رڪجي به ته نٿي نه، لوسڻ جو نڪ اٿس، جيترو وڍندا وڃون اوترو وڌندو ٿو وڃي. مان چيان ٿي تون سکيو ٿي پنهنجي ماء سان، مان ئي وڃان ٿي. ٺهيو هاڻي ٺهيو، هاڻي ڪونه ايندي، جيڪڏهن آئي به نه، منت جي ٻڌائيندوسانس. مشڪل آ، ڏاڍو مشڪل آ. اها ڳالهه ته ٻڌ. ڪهڙي مند جي ٻڌائيندي؟ تتي جي، چيٽ جي، سريون جي يا سيء جي؟ پوء هينئر ڇو آئي آن؟ آئون ته ڪپڙا ۽ ڳهه کڻڻ آئي آهيان. هو ڪمدار جي شادي آهي نه. نه ته باب قسم سان ڪونه اچان ها. کڻ، وڃ هتان. ڳهه کڻڻ نه ڏينديس. ڪپڙن واري پيتي رک مٿي تي ۽ هتان ڦٽ شاباش. نه نه ڪجهه به نه ٿي کڻان. لسي توهان کي ئي نڀاء ڪري. سڀ ڪجهه توهان جو آ. سنڀالي رکو. مکڻ نه هڻ، اسان جي لاء وڏو دل کي لوڏو اچي ويو ٿي. نه امان، جي تون نه، مون وارو پٽ يوسف ٿو ڳالهائي. امان! کي مان نه چئجانء. مون کي ته شرم ٿو اچي. مون کي ته شرم ٿو اچي تنهنجي ماء سڏائيندي. ڏاڍي دل مان آهه ٿي نڪري يوسف، ڏاڍي دل مان آهه ٿي نڪري. پر نه، ماء آهيان نه، ڪڏهن به مندائي ڪانه ڪندس. آئون به ڏسي رئيس کي چئي زمين پنهنجي نالي تي ڪرائيندس. پوء خبر پوندي. آئون به ڏسندس ته ڪنهن جي ڪلهي تي حق هوندي. فضا تون اچي وئين؟ ها مان اچي وئي. ڪنهن ڪا گستاخي ته نه ڪئي نه؟ هن کي ڇڏ. اهو شڪر ڪر ته عزت ۽ خيريت سان گهر موٽي آئين. آنٽي پوليس جو اسان جي مٿان دٻاء آ. توهان ۽ شاهد ته منهنجي نالي شڪايت ڪئي هئي. سو پوليس هاڻي نالي وٺڻ کان سواء نه رهندي. مان پاڻ چوندس، بيان ڏيندس ۽ چوندس نامعلوم ماڻهن کان بچي نڪتي آهيان. جڏهن مان چوندس پوليس شڪ ڇو ڪندي؟ اهو بيان توهان پاڻ وڃي ڏيو، مان نه هلندس. ڇو ته فرياد منهنجي خلاف آ. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.